سميت. سڀ دن هوت نه ايڪ سمان. سڀ دن هوت نه ايڪ سمان. دن هوت نه ايڪ سمان. اهو وچن به ياد رکو ڀائي. هر ماڻهوء جا ڏينهن بدلجندا آهن. ڪڏهن خوشي ڪڏهن غم ايندو آهي. چئو هري رام. جهان هوتي هين خوشيان وهان غم ڀي هوتي هين. جهان هوتي هين خوشيان وهان غم ڀي هوتي هين. جهان اٺتي هين ڊوليان وهان جنازي ڀي اٺتي هين. هتون جي ريت اهڙي آ، ان ڪري ڌيرج رکو. ترنت حيران پريشان نه ٿيو، اڌير نه ٿيو، هوش رکو، ڌيرج رکو. وڏا وڏا راجا مهاراجا انهن جا به ڏينهن بدلجا هتي. وڏا وڏا سنت مهاتما انهن جيترا دک ڏٺا آهن ٻيو ڪنهن ڏٺا هوندا. ان ڪري ڌيرج رکو. گرو دروڻاچاريه ايڏا وڏا جيڪي گرو ها، انهن جا ٻالڪ جڏهن ننڍا ها اشوٿاما ته انهن کي کير پيارڻ لاء نه هوندو هو. ماتا جيڪي هئي دروڻاچاريه جي ڌرم پتني ماتا گوتمي ڪرپي، ڪرپاچاريه انهي جا ڀاء ها، انهي ڪري ڪرپي به نالو انهي جو. اها پاڻيء ۾ اٽو ملائي ڏيندي پٽ کي ته پٽ هي کير اٿئي، ليڪن پي ڪري سواد پتو پئجي ويو. ماتا هي ته کير نٿو لڳي، ننڍا سا ٻالڪ اشوٿاما اکين ۾ آنسو ڀرجي ايندا. چئو هري رام هري ڪرشن. راجا وٽ ويا، متر هيا. راجا اپمان ڪري ڇڏيو راڄ مد ۾. گانء تڪ نه ڏني. آخر هنن به سنڪلپ ڪيو ته انهي راجا کي مان ڌرتيء تي نه ڪيرايان ته مان جو به نالو ناهي. پانڊون کي شش ٺاهي ۽ دکشڻا ۾ انهي راجا کي هرائي ڇڏيو. ۽ ڏٺئين راجا هاڻي ويچارو ڌرتيء تي آ، راڄ پاٽ کسجي ويو آ. وري ياد ڪرائينس، آخر ته تون منهنجو متر آهين، گلي لڳائينس، هاڻي هڪ ڪم ڪر، تون راڄ کڻ واپس، اڌ راڄ تون ڪر. ليڪن راجا جي من مون وير نه ويو، اڳتي وري اهي مهاڀارت يڌ ۾ به شامل ٿيا. اهڙي اهڙي ڪٿائون آهن. تنهن جي ڪري سڀ دن هوت نه ايڪ سمان. ڏينهن بدلجي ويندا آهن. ڪڏهن سردي ايندي آ، ڪڏهن گرمي ايندي آ، ڪڏهن بارش ايندي آ. ان ڪري سڀ سهندا وڃو. سنڌيء ۾ ڪهاوت چوندا آهن وڏا ته جيڪي سهندا سي لهندا. جيڪي سهندا سي لهندا. ڌيرج ئي ته سڀ ڪجهه آ. هر شيء ۾ ڌيرج لڳندو آ. اسپورٽس ۾ به چوندا آهن ڀائي ڌيرج رک. ها يڌ ۾ ڌيرج رک، هوش رک، ڪيول جوش سان ڪم نه هلندو. وياپار ۾ به ڌيرج رک. چئو هري رام. گراهڪ سان غصي ۾ ڳالهائيندين ته مولڌن به هلي ويندي، وياج ته ملندو ئي ڪونه. ها غصو اندر رک من ۾، ها مٺو مٺو ڳالهاء، تعريف ڪر ته نه ڄڻ وارو به توکي پئسا ڏئي ڇڏي. ها غصي ۾ ڳالهائيندين ته ڄڻ وارو به پوئتي هٽي ويندي. چئو هري ڪرشن، هي هري، هري گووند، هري نارائڻ، شري ڪرشن گووند.